السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الو بالنسبة لا بارتي 9 في تري سينتي في ديبول ار سي غنهضروا على لينيرجي اوماغازيني في ان كوندنساتور. دونك لينيرجي ستوكي في ان كوندنساتور. الو بالنسبة لينيرجي اوماغازيني او بيان ستوكي، اول حاجة ترمزوا ليها ب او حيت سي اون انرجي الكتريك، هادشي علاش زدنا عليها E. Par définition, il y a واحد على جوج C UC au carré. Donc c'est la capacité du condensateur ou UC. Il y a la tension au bord du condensateur. Alors maintenant, les exercices où je ne sais qu'on a fait, maintenant tu dis on a chargé le condensateur au fois de l'instant T. Donc à l'instant T est égal à 0, maintenant supposons que le condensateur il est chargé. Donc, il y a normalement UC, je ne sais pas. Alors, il y a le condensateur chargé, il y a UC, c'est E. Ça fait la force électromotrice. Il y a une, pour calculer l'énergie emmagasinée, on va dire EE, il y a 1 à la juge, C fois E au carré. Ou est-ce qu'on a E و تيكون عاطيك سي تيبقى لك غير الحساب. الوغ بيان سور بالنسبه لونيتي ديال لينيرجي او ماغازيني راه هي الجول. الوغ هادي لا بروميير فورمول. الوغ بالنسبه لا دوزيام فورمول نطرو بعدا هاد لا فورمول. الوغ بالنسبه لا دوزيام فورمول اشنو تنعرفو؟ تنعرفو بلي كو اشنو تتساوي هي سي UC, yak. Donc, il a, goûte le comme UC, je n'aurai pas de CUI UC, a de CUI Q, elle a C. Vous savez? Ou mon bête, il a goûte le comme UC carré, je n'aurai pas de CUI UC carré, et il y a Q carré, elle a C carré. Vous savez? ورجعنا نعوضوا في ليكسبرسيون ديال لينيرجي. دونك شنو تنعرفوا لينيرجي او ماغازيني هي واحد على جوج الوغ سي فوا بالنسبه ل او سي او كاري راه عطانا ليكسبرسيون ديالها هي كيو او كاري على سي او كاري. متفقين؟ الوغ من بعد نقدروا نسامبليفيو واحد سي. دونك شنو غيبقى لينا؟ غتبقى لينا واحد على جوج سي غتمشي مع سي، غتبقى لينا كيو كاري على سي. دونك هادي هي لينيرجي اوماغازيني في لوكا ديال لا شارج. يعني نفس الحاجة عاوتاني، قال لك في واحد لانستون تي تيغالا زيرو لو كوندونساتور اي شارجي، اشنو غتكون كيو؟ غتكون هي كيو ماكس ولا كيو زيرو، دونك تنسميوها كيو ماكس ولا Q0. La charge initiale. Donc, on a l'énergie, je n'aurai pas de CUI. Donc, E. E. C'est 1 à la juge. Q max. Au carré. À la C. Ça fait? Donc, il y a un Q max ou C. On peut faire l'énergie électrique stockée ou bien emmagasinée dans un condensateur. الوغ المرة الجاية إن شاء الله غنعطيكم أن ريزومي اللي فيه كل شيء، ومن بعد غنخدمو واحد ليكزيرسيس شامل لكاع لي بارتي اللي عندنا في ديبول إر سي.